अस्सलाम वालेकुम नाजरीन, हमारी आज की वीडियो जुवेनाइल जस्टिस सिस्टम एक्ट 2018 यानी कानून निज़ाम इंसाफ नाबालगान 2018 है। इस कानून की ज़रूरत क्यों पेश आई है? इस कानून की ज़रूरत इसलिए पेश आई है कि नाबालग अफराद के लिए फ़ौजदारी निज़ाम इंसाफ और उनकी मुआशरा में दोबारा शमूलियत का बंदोबस्त किया गया है इस कानून के तहत। तो इसका सेक्शन 1 है शॉर्ट टाइटल एक्सटेंट एंड कमेंसमेंट, यानी इस एक्ट का जो मुख्तसर नाम है उसकी वुसअत और आगाज़ के बारे में है। दिस एक्ट में बी कॉल्ड द जुवेनाइल जस्टिस सिस्टम एक्ट 2018। इस कानून को निज़ाम इंसाफ नाबालगान एक्ट 2018 कहा जाएगा। इट एक्सटेंड्स टू द होल ऑफ पाकिस्तान। इसकी वुसअत इंसाफ पूरे पाकिस्तान पर होगी। इट शैल कम इनटू फोर्स एट वंस। ये फौरी तौर पर नाफिजुल अमल होगा। नाज़रीन, सेक्शन 2 में डेफिनेशंस तारीफ़ात दी गई हैं उन अल्फाज की जो इस एक्ट में दिए गए हैं या डिस्कस हुए हैं। उनमें नंबर ए पे बेस्ट इंटरेस्ट ऑफ चाइल्ड ये है। बेस्ट इंटरेस्ट ऑफ चाइल्ड मीन्स द बेसिस फॉर एनी डिसीजन टेकन रिगार्डिंग द चाइल्ड और टू इंश्योर fulfillment of his basic rights and needs, identity, social well-being, physical, emotional and psychological development। इसका मतलब ये है कि बेस्ट इंटरेस्ट ऑफ चाइल्ड का मतलब वो बुनियाद है जो किसी बच्चे की बुनियादी हकूक़, ज़रूरियात, शनाख्त, समाजी बेहतरी, जिस्मानी, जज्बाती और नफ्सियाती तरक्की को यकीनी बनाने के लिए कोई फ़ैसला करते वक्त इख्तियार की जाए। अब इसमें बी पे चाइल्ड मीन्स फॉर द पर्पस ऑफ दिस एक्ट ए पर्सन हु हैज़ नॉट अटेन्ड द एज ऑफ 18 ईयर्स। इस कानून के मकासद के लिए बच्चे से मुराद वो शख्स है जो जुर्म की सरजदगी के वक्त तक 18 साल की उम्र को ना पहुंचा हो। सी में कोड मीन्स द कोड ऑफ क्रिमिनल प्रोसीजर 1898। कोड ज़ाब्ता से मुराद मजबूआ ज़ाब्ता फौजदारी बाबत 1898 है। नंबर डी डाइवर्शन इनहराफ। Diversion means an alternative process of determining the responsibility and treatment of a juvenile on the basis of his social, cultural, economic, psychological and educational background without resorting to formal judicial proceedings। इसका मतलब ये है कि इनहराफ से मुराद ऐसा इनहराफ या मुतबादल अमल है जो किसी नाबालग की मुआशरती, सकाफ़ती, मुआशी, नफ्सियाती और तलीमी पस मंज़र की बुनियाद पर बावजूद किसी रस्मी अदालती कार्रवाई उसकी ज़िम्मेदारी और बर्ताव का तयन करते वक्त इख्तियार किया जाएगा। तो नाज़रीन, इसमें आगे इसका ई है, क्लास ई है। गवर्नमेंट मीन्स द फेडरल गवर्नमेंट और द प्रोविंशियल गवर्नमेंट एज द केस में बी। हुकूमत से मुराद, हुकूमत का मतलब वफाकी या सूबाई हुकूमत या जैसी भी सूरत हाल हो। नंबर एफ है गार्डियन इन रिलेशन टू अ जुवेनाइल मीन्स अ पेरेंट और अ पर्सन हु हैज़ बीन अपॉइंटेड एज गार्डियन बाय द कोर्ट और अ पर्सन हु हैज़ एक्चुअल केयर ऑफ द चाइल्ड। गार्डियन से मुराद सरपरस्त है। किसी नाबालग के बारे में सरपरस्त का मतलब उसके माँ बाप या कोई फ़र्द जिसको अदालत ने उसका सरपरस्त मुकर्रर किया हो, या वो शख्स जो बच्चा की निगहदाश्त खुद करता हो। नंबर जी हीनियस ऑफेंस मतलब संगीन जुर्म, घिनौना जुर्म। मीन्स एन ऑफेंस विच इज़ सीरियस, gruesome, brutal,
sensational in character or shocking to public morality and which is punishable under the Pakistan Penal Code 1860 or any other law or the time being in force with death or imprisonment for life or imprisonment for more than 7 years with or without fine. تو ناظرین اس کا مطلب یہ ہوا کہ ہینیس اوفینس سے مراد ایسا جرم ہے جو سنجیدہ، ہولناک، وحشیانہ یا سنسنی خیز نوعیت کا ہو یا عوامی ضابطہ اخلاق کے لیے سخت ناگوار ہو، اور جو تعزیرات پاکستان 1860 یا کسی دیگر رائج الوقت قانون کے تحت سزائے موت، عمر قید یا 7 سال سے زائد قید، جرمانے یا تغیر جرمانہ کے ساتھ قابل سزا ہو۔ باقی جی ناظرین اس کا اس کی کلاس ہے، سب کلاس ایچ. جوونائل means a child who may be dealt with for an offence in the manner which is different for an adult. ایچ میں بتایا گیا ہے کہ جوونائل کون ہے۔ جوونائل نابالغ سے مراد ایسا بچہ ہے جس کے جرم کو بالغان کے جرم سے مختلف انداز میں نمٹایا جائے۔ نمبر آئی. جوونائل کوٹ means a court established under section 4. جوونائل کوٹ یا نابالغ کی کوٹ عدالت برائے کم سن افراد سے مراد دفعہ 4 کے تحت قائم کی جانے والی ایک عدالت ہے۔ نمبر جے. جوونائل جسٹس کمیٹی means a committee established under section 10. جوونائل جسٹس کمیٹی سے مراد ایک ایسی کمیٹی ہے جو اس ایکٹ کے دفعہ 10 کے تحت قائم کی جائے۔ تو ناظرین آگے نمبر کے ہے جوونائل ریہیبلیٹیشن سینٹر، نابالغان کی بحالی کے مرکز means a place where a juvenile may be kept and given education, vocational or technical training for his mental, moral and psychological development and includes certified institutions, juvenile training institution, hostel institution, vocational centers, Darul Aman and Women Crisis Center established by the government or by voluntary organization certified by the government. جوونائل مطلب نابالغان کی بحالی کے مراکز سے مراد وہ جگہ ہے جہاں نابالغان کو رکھا جائے اور وہاں اس کی ذہنی، اخلاقی اور نفسیاتی نشو و نما کے لیے پیشہ ورانہ اور فنی تربیت دی جائے۔ ان اداروں میں تصدیق شدہ ادارے، تربیت نابالغان کے ادارے، بوسٹر ادارے، پیشہ ورانہ تربیت کے مراکز، دارالامان اور عورتوں کے بحران کے مراکز شامل ہیں جو حکومت نے یا ایسی رضاکار تنظیموں کے قائم کردہ ہوں جن کی حکومت نے تصدیق کر رکھی ہے۔ آگے نمبر ایل. جوونائل اوفینڈر، نابالغ مجرم. Juvenile offender means a child who is alleged to have committed or who has been found to have committed an offence. نابالغ مجرم سے مراد ایسا بچہ ہے جس پر کسی جرم کے ارتکاب کا الزام ہو یا یہ معلوم ہو کہ اس سے کوئی جرم سرزد ہو چکا ہے۔ نمبر ایم. میجر اوفینس، جرم کبیرہ means an offence for which punishment under the Pakistan Penal Code 1860 or any other law for the time being in force is more than 3 years and up to 7 years imprisonment with or without fine. جرم کبیرہ سے مراد ایسا جرم ہے جس کی تعزیرات پاکستان 1860 یا کسی دیگر رائج الوقت قانون کے تحت 3 سال سے زائد اور 7 سال تک کی جرمانہ یا بلا جرمانہ کی قید سزا ہو۔ ناظرین آگے این نمبر ہے میڈیکل آفیسر. میڈیکل آفیسر کی تعریف کی گئی ہے کہ وہ کون ہے. میڈیکل آفیسر مینز اے میڈیکل آفیسر نوٹیفائڈ ایز سچ بائی دی گورنمنٹ. میڈیکل آفیسر سے مراد ایک ایسا
तिब्बी ऑफिसर है जिसका बतौर तिब्बी ऑफिसर हुकूमत ने ऐलान कर रखा है। नंबर ओ, माइनर ऑफेंस मीन्स एन ऑफेंस फॉर विच मैक्सिमम पनिशमेंट अंडर द पाकिस्तान पीनल कोड 1860 और एनी अदर law for the time being in force is imprisonment up to 3 years with or without fine। माइनर ऑफेंस से मुराद जुर्म खफीफा या छोटा जुर्म खफीफा से मुराद एक ऐसा जुर्म है जिसका ताज़ीरात पाकिस्तान 1860 या किसी दीगर राजुल वक्त कानून के तहत 3 साल तक की जुर्माना या बिला जुर्माना कैद की सज़ा मुकर्रर हो। नंबर पी, ऑब्जर्वेशन होम, मुशाहदागाह मीन्स अ प्लेस वेयर अ जुवेनाइल इज केप्ट temporarily after being apprehended by police as well as after obtaining remand from juvenile court or otherwise for conducting inquiry or investigation for the purpose of this act। जुर्म खफीफा मुशाहदागाह ऑब्जर्वेशन होम, मुशाहदागाह से मुराद वो जगह है जहाँ किसी नाबालग को पुलिस के हाथों गिरफ्तार होते या अदालत नाबालगान से रिमांड हासिल करने के बाद या बसूरत दीगर इस कानून के मकासद के लिए इंक्वायरी करने या तफ्तीश करने की गर्ज से आर्जी तौर पर रखा जाए। नंबर क्यू, प्रेस्क्राइब्ड, मुकर्रर करदा मीन्स प्रेस्क्राइब्ड बाय रूल्स मेड अंडर दिस एक्ट। मुकर्रर करदा से मुराद का मतलब इस कानून के तहत वज़ा करदा अक़वाइद हैं। नंबर आर, प्रोबेशन ऑफिसर, आज़माइशी ऑफिसर मीन्स अ पर्सन अपॉइंटेड अंडर द प्रोबेशन ऑफ ऑफेंडर्स ऑर्डिनेंस 1960 एंड। अब प्रोबेशन ऑफिसर या आज़माइशी ऑफिसर का मतलब है कि मुजरमों की आज़माइश के ऑर्डिनेंस 1960 के तहत मुकर्रर किया जाने वाला एक फ़र्द है। नंबर एस, सूटेबल पर्सन, suitable person मौजूद शख्स। suitable means any person, trust, association or society duly recognized by law whose object is welfare and protection of children। मौजूद शख्स से मुराद कोई शख्स, वक्फ, अंजमन या ऐसा मुआशरा है जो कानूनी तौर पर मंजूर शुदा हो और जिसका मुद्दा बहबूदो निगहदाश्त अतफाल हो। तो इसमें नीचे नाजरीन इसमें डेफिनेशंस में एक्सप्लेनेशन सबसे एंड पे दी गई है। एक्सप्लेनेशन वजाहत की गई है। पर्सन इन दिस क्लास मीन्स द गार्डियन ऑफ अ जुवेनाइल और एनी अदर पर्सन अपॉइंटेड बाय द जुवेनाइल कोर्ट फॉर द पर्पस ऑफ दिस एक्ट। इस शिक में शख्स से मुराद ये है कि नाबालग का सरपरस्त या कोई दीगर शख्स जिसको इस कानून के मकासद के लिए अदालत नाबालगान से मुकर्रर किया हो। नाजरीन, ये था सेक्शन 2 जिसमें तमाम डेफिनेशंस दी गई थी, वो हमने पढ़ी हैं। आगे हम सेक्शन 3 पे चलते हैं जो है लीगल असिस्टेंस, यानी जो नाबालगान हैं उनके लिए एक लीगल असिस्टेंस जो कानूनी मदद, वो उसका एक प्रोसीजर इसमें सेक्शन 3 में दिया गया है। इसको हम पढ़ लेते हैं। सब सेक्शन 1, एवरी जुवेनाइल और अ चाइल्ड हु इज विक्टिम ऑफ एन ऑफेंस शैल हैव द राइट ऑफ लीगल असिस्टेंस एट एक्सपेंस ऑफ द स्टेट। हर नाबालिग वो बच्चा जो किसी जुर्म का शिकार हो, खर्चा सरकार पर कानूनी मावनत लेने का हकदार होगा। कानूनी मावनत उसको हुकूमत के खर्चे पर दी जाएगी। सब सेक्शन 2, ए जुवेनाइल शैल बी इन्फॉर्म्ड अबाउट हिज राइट्स अवेलेबल अंडर द लॉ बाय अ लीगल प्रैक्टिशनर विद इन 24 आवर्स ऑफ टेकिंग हिम इनटू कस्टडी। सब सेक्शन 2 ऑफ सेक्शन 3 सेज कि नाबालग को तहवील में लिए जाने के 24 घंटे के अंदर किसी लीगल प्रैक्टिशनर यानी पेशावर कानूनदान से कानून के तहत हासिल शुदा उसके हकूक़ से मतला किया जाएगा। नंबर सब सेक्शन 3 ऑफ सेक्शन 3, ए लीगल प्रैक्टिशनर अपॉइंटेड बाय द गवर्नमेंट
or by the juvenile court for providing legal assistance to a child victim of an offence or a juvenile shall have at least 7 years as standing at the bar. Subsection 3 جو لیگل پریکٹیشنر یا پیشہ ور قانون دان کسی نابالغ جو کسی مجرم کا شکار ہے یا جرم کا شکار ہے یا کسی نابالغ کی قانونی معاونت کے لیے حکومت یا عدالت نابالغان مقرر کرے گی، اس کی بعد پریکٹس کا دورانیہ کم از کم 7 سال کا ہوگا۔ یہ تھا ناظرین سیکشن 3۔ آگے سیکشن 4 آ جائے گا۔ آج ہم سیکشن 1 سے سیکشن 10 تک کو ڈسکس کریں گے۔ سیکشن 4 جوونائل کوڈ، عدالت نابالغان۔ سب سیکشن 1 دی گورنمنٹ ان کنسلٹیشن ود دی کنسرنڈ ہائی کورٹ shall by notification in the official gazette establish or designate one or more juvenile courts within a period of 3 months of the commencement of this act۔ سب سیکشن 1 آف سیکشن 4 میں یہ بتایا گیا ہے کہ اس قانون کے آغاز کے 3 ماہ کے اندر حکومت متعلقہ عدالت عالیہ سے مشاورت کرے گی اور سرکاری گزٹ میں اعلان کر کے ایک یا ایک سے زائد عدالت ہائے نابالغان قائم یا نامزد کرے گی۔ سب سیکشن 2 آف سیکشن 4 A juvenile court may be established for 1 or more sessions divisions, and in that case the juvenile court may hold trial of a case at such place as the high court may specify۔ سیکشن 4 کے سب سیکشن 2 میں یہ فرمایا گیا ہے، یہ چیز بتائی گئی ہے کہ ایک یا مزید سیشن ڈویژنوں میں ایک عدالت نابالغان قائم کی جا سکتی ہے، اور ایسی صورت میں عدالت نابالغان کسی مقدمہ کی ٹرائل ایسے مقام پر کرے گی جس کی عدالت عالیہ صراحت کرے یا اس کو اسپیسیفائی کرے۔ تو ناظرین اس میں سب سیکشن 3 no person shall be appointed as a judge of a juvenile court unless he is or has been a session judge or an additional session judge or a judicial magistrate vested with the powers under section 30 of the code, or a practicing advocate who has at least 10 years standing at bar, and the latter shall be appointed on such terms and condition as the government may determine in consultation with the concerned high court۔ تو ناظرین سب سیکشن 3 آف سیکشن 4 یہ فرماتا ہے کہ کسی بھی شخص کو بطور جج عدالت نابالغان مقرر نہیں کیا جا سکتا جب تک کہ وہ کوئی سیشن جج نہ ہو، یا کوئی سیشن جج ایڈیشنل سیشن جج نہ ہو، یا کوئی جوڈیشل میجسٹریٹ جسے ضابطہ فوجداری کے تحت دفعہ 30 کے اختیارات نہ رہے ہوں، یا کوئی پیشہ ور وکیل جس کا بار پریکٹس کا دورانیہ کم از کم 10 سال کا ہو، اور اگر پیشہ ور وکیل کو اپوائنٹ کر رہے ہیں تو اس کے تقرری ان شرائط و قواعد کے تحت ہوگی جو حکومت عدالت عالیہ کے ساتھ مشاورت کے بعد طے کرے گی۔ ناظرین سب سیکشن 4 یہ تو اپوائنٹمنٹ آف ججز کی بات ہے۔ دی سب سیکشن 4 دی juvenile court shall have exclusive jurisdiction to try cases in which a juvenile is accused of commission of an offence۔ سب سیکشن 4 جس دائرہ کار حدود میں کسی نابالغ پر کسی جرم کے ارتکاب کا الزام ہوگا، وہاں کی ہی عدالت نابالغان کو مقدمہ چلانے کا بلا شرکت غیر اختیار سماعت حاصل ہوگا۔ یہ اس کی جورسڈکشن ڈیسائیڈ کر دی گئی ہے اس میں کہ جدھر جرم ہوگا وہاں کی عدالت ہی اس کیس کا اختیار سماعت حاصل رکھتی ہوگی۔ سب سیکشن 5 سبجیکٹ ٹو سب سیکشن 4 آن commencement of this act all cases pending before a trial court in which a juvenile is accused of an offence shall stand transferred to the juvenile court having jurisdiction۔ تو ناظرین یہ سب سیکشن 5 آف سیکشن 4 یہ فرما رہا ہے کہ ذیلی دفعہ 4 کے تابع اس قانون کے آغاز پر جب یہ قانون نافذ العمل ہو گیا تو وہ تمام مقدمات جس میں کسی نابالغ یا پر جرم کا الزام ہے اور وہ کسی ٹرائل کورٹ کے روبرو اس کا کیس زیر التوا ہے، کسی عدالت کو
منتقل ہو جائیں گے، جس کو اختیار سماعت اس ایکٹ کے ذریعے، اس سب سیکشن کے ذریعے دے دیا گیا ہے. مطلب آرڈینری کورٹ سے وہ جوونائل کورٹ میں اس کے کیسز منتقل ہو جائیں گے. سب سیکشن 6 The juvenile court shall not merely by reasons of change in its composition or transfer of a case under subsection 5 be bound to recall or rehear any witness who has given evidence and may act on the evidence already recorded. تو ناظرین اس کا سب سیکشن 6 جو ہے سیکشن 4 کا، اس میں یہ حکم دیا گیا ہے کہ عدالت نابالغان محض اس وجہ سے کہ اس کی ساخت، بناوٹ، مصالحت یا ذیلی دفعہ 5 کے تحت کسی منتقلی کی وجہ سے کسی گواہ کو جو قبل ازیں شہادت دے چکا ہے اسے دوبارہ بلانے یا دوبارہ سننے کی پابند نہ ہوگی اور پہلے سے ہی قلم شدہ شہادت پر عمل کرے گی. اب ناظرین اس کا سب سیکشن 7 If any court taking cognizance of an offense finds that an accused brought before it is a juvenile, it shall transfer his case to the juvenile court for further proceeding. Subsection 7 of section 4 کیا کہتا ہے کہ اگر کسی عدالت کو کسی جرم کی عدالتی سماعت کے وقت یہ معلوم ہوتا ہے کہ اس کے روبرو پیش کیے جانے والا ملزم جو ہے وہ نابالغ ہے، تو اس کا مقدمہ ضروری کارروائی کے لیے عدالت نابالغان کو فوری منتقل کر دیا جائے گا. سب سیکشن 8 ناظرین On taking cognizance of an offense, the juvenile court shall decide the case within 6 months. تو کسی جرم کو عدالتی زیر غور لانے پر عدالت نابالغان 6 ماہ کے اندر اس مقدمہ کا فیصلہ کرے گی. سب سیکشن 9 Where the case is not decided within 6 months in terms of subsection 8, the juvenile court shall seek extension from the High Court concerned, explaining the reason for not being able to decide the case within prescribed time limit. If no such extension has been sought by the juvenile court, the complainant or the juvenile may make an application to the High Court in this respect. سب سیکشن 9 آف سیکشن 4 ناظرین کرام یہ کہتا ہے کہ جب ذیلی دفعہ 8 کی روح سے کسی مقدمہ کا فیصلہ 6 ماہ کے اندر نہ ہو تو عدالت نابالغان اس امر کی وجہ بیان کر کے مقدمہ کا فیصلہ وقت مقررہ میں کیوں نہیں ہو سکا عدالت عالیہ سے توسیع طلب کر سکتی ہے، مزید وقت مانگ سکتی ہے اس مقدمہ کے فیصلہ کے لیے. اور اگر عدالت نابالغان ایسی کوئی توسیع طلب نہ کرے تو مستغیث یا نابالغ اس سلسلہ میں عدالت عالیہ کو درخواست کر سکتا ہے. ناظرین آگے اس کا سب سیکشن 10 آف سیکشن 4 سیکشن 4 کا یہ آخری سب سیکشن ہے. دی juvenile court may hold its sitting at place other than the place in which the ordinary court holds the sittings for trial of the other cases. سب سیکشن 10 میں عدالت نابالغان ایسے مقام پر اپنا اجلاس کر سکتی ہے جو اس جگہ کے علاوہ ہو جہاں عام عدالتیں دیگر مقدمات کے لیے اپنا اجلاس کرتی ہیں. ناظرین یہ تھا سیکشن 4 آف جوونائل جسٹس سسٹم. اب سیکشن 5 ہے، اس میں اریسٹ آف جوونائل. اب نابالغ کی گرفتاری کی بابت جو ایک طریقہ کار دیا گیا ہے وہ سیکشن 5 میں دیا گیا ہے. چلیں اس کو پڑھتے ہیں ناظرین. سب سیکشن 1 دی اریسٹڈ جوونائل شیل بی kept in an observation home and the officer in charge of the police station shall as soon as possible. گرفتار شدہ نابالغ کو مشاہدہ خانہ میں رکھا جائے گا اور پولیس اسٹیشن کا انچارج آفیسر جتنی جلدی ممکن ہو سکے اس کے نیچے سب کلاس اے اور بی ہے وہ یہ کام کرے گا. کیا کرے گا؟ اے میں انفارم گارڈین آف دا جوونائل if he can be found or such arrest and inform him of the time, date and name of the juvenile court before which the juvenile shall be produced and. نمبر اے میں ہے کہ نابالغ سرپرست کو
اگر اس کا اتا پتہ معلوم ہو سکے تو گرفتاری کی اطلاع کرے گا، جو اس کا نابالغ کا سرپرست ہوگا اس کو اطلاع فوری طور پر اگر اتا پتہ معلوم ہو تو کرے گا، اور مزید یہ کہ وقت، تاریخ اور عدالت کا نام جس کے روبرو نابالغ کو پیش کیا جائے گا کے بارے میں بھی اس کو اطلاع دی جائے گی۔ اس کا سب سیکشن بی آف سب کلاس بی، انفارم دی concerned probation officer to enable him to obtain such information about the juvenile and other material circumstances which may be of assistance to the juvenile court for making inquiry۔ تو ناظرین اس میں جو بی ہے اس کا متعلقہ پروبیشن آفیسر کو مطلع کرے گا اسے اس قابل بتانا کہ ایسی اطلاع حاصل کرے بابت نابالغان اور دیگر اہم مواد جو تحقیق کرنے کے لیے نابالغ کی عدالت کی معاونت کرے گا۔ تو ناظرین اس میں آگے سب سیکشن 2 ہے اس کا، نو جوینائل شیل بی اریسٹڈ انڈر اینی آف دی لاز ڈیلنگ ود دی پریونٹیو ڈیٹینشن اور انڈر دی پروویژنز آف چیپٹر 8 آف دا کوڈ۔ اس میں ضابطہ کوئی بھی نابالغ ایسے قانون کے تحت گرفتار نہیں کیا جائے گا جو امتناعی نظر بندی سے متعلق ہو، پریونٹیو ڈیٹینشن اور یا ضابطہ فوجداری کے باب نمبر 8 کی دفعات کے تحت ہو۔ ناظرین سب سیکشن 3 آف سیکشن 5، the report under section 173 of the code shall also describe the steps taken by the officer in charge for referring the matter to the Juvenile Justice Committee for disposal of the case through diversion where it was so required under section 9۔ تو سب سیکشن 3 آف سیکشن 5 یہ کہتا ہے کہ ضابطہ کی دفعہ 173 کے تحت رپورٹ میں سمر کا بھی بیان کیا جائے گا کہ وہ کون سے اقدام تھے جو اس نے معاملہ کو متبادل طریقہ سے حل کیے جانے کے لیے جوونائل جسٹس کمیٹی کے سپرد کرنے کی غرض سے اٹھائے تھے۔ اب ناظرین اس کا سیکشن 5 ختم ہو چکا ہے۔ سیکشن 6 ہے ریلیز آف اے جوونائل آن بیل، نابالغ کی ضمانت پر رہائی۔ سب سیکشن 1، notwithstanding anything contained in the code, a juvenile accused of bailable offence shall, if already not released under section 496 of the code, be released by the juvenile court on bail with or without surety unless it appears that there are reasonable grounds for believing that the release of such juvenile may bring him in association with criminals or expose him to any other danger. In this situation, the juvenile shall be placed under the custody of a suitable person or a juvenile rehabilitation center under the supervision of probation officer. The juvenile shall not under any circumstances be kept in police station under the police custody or jail in such cases۔ تو ناظرین اس کا شارٹ مطلب یہ ہے کہ باوجود اس کے کہ کوئی امر ضابطہ میں موجود ہو، ایک قابل ضمانت جرم کے نابالغ ملزم کو اگر اس سے پہلے زیر دفعہ 496 رہا نہ کر دیا گیا ہو، عدالت نابالغان بما ضمانت یا ضمانت کے بغیر رہا کر دے گی جب تک کہ عدالت کے پاس یہ باور کرنے کی معقول بنیادیں نہ ہوں کہ نابالغ کی ایسی رہائی اس کو جرائم پیشہ مجلس میں لے جائے گی یا اس کو دیگر کوئی خطرہ یا لاحق ہو جائے گا۔ ایسے حالات میں نابالغ کو کسی موزوں شخص کی تحویل میں رکھا جائے گا یا پروبیشن آفیسر کی نگرانی میں مرکز بحالی نابالغان میں رکھا جائے گا۔ نابالغ کو ایسے مقدمات میں کسی بھی صورت میں پولیس اسٹیشن یعنی تھانہ میں پولیس کی تحویل یا جیل میں نہ رکھا جائے گا۔ ناظرین سب سیکشن 2، the juvenile court shall in a case where a juvenile is not released under subsection 1 direct the police for tracing guardians of such juvenile, and where guardian of such juvenile is traced out, the juvenile court may immediately hand over custody of juvenile to his guardian۔ اب اس کا سب سیکشن ناظرین 2 جو ہے اس میں لکھا گیا ہے، اس میں فرمایا گیا ہے کہ جب کسی مقدمہ میں نابالغ کو ذیلی دفعہ 1 کے تحت رہا نہ کیا گیا ہو تو ایسی صورت میں
نابالغ کے سرپرست تلاش ہو جائیں تو عدالت نابالغان یا نابالغ کو فوری طور پر سرپرست کی تحویل میں دے گی۔ تو سب سیکشن 3 So where a juvenile is arrested or detained for commission of a minor or a major offence for a purpose of this act, he shall be treated as if he was accused of commission of a bailable offence. تو ناظرین اس کا سب سیکشن 3 کیا کہتا ہے کہ جب کوئی نابالغ اس قانون کے مقاصد کے لیے کسی جرم خفیفہ یا جرم کبیرہ سنگین جرم میں گرفتار یا نظر بند کیا جائے تو ایسا سمجھا جائے کہ وہ کسی قابل ضمانت جرم کا ملزم ہے۔ Subsection 4 Where a juvenile of more than 16 years of age is arrested or detained for a heinous offence, he may not be released on bail if the juvenile court is of the opinion that there are reasonable grounds to believe that such juvenile is involved in commission of an offence. تو ناظرین سب سیکشن 4 جو ہے یہ فرماتا ہے کہ جب کوئی نابالغ جیسا کہ جس کی عمر 16 سال سے زائد نہ ہو اور اسے کسی سنگین جرم کے الزام میں گرفتار یا نظر بند کیا گیا ہو تو اگر عدالت بالغان کی یہ رائے ہو کہ وہ یہ باور کرنے کے لیے معقول بنیاد موجود ہے کہ ایسا نابالغ سنگین جرم میں ملوث ہے تو عدالت نابالغان کو اس کی ضمانت پر رہا نہ کرے گی۔ تو ناظرین سب سیکشن اس کا 5 Where the juvenile court is of the opinion that the delay in the trial of a juvenile has not been occasioned by any act or omission of such juvenile or any other person acting on his behalf or in exercise of any right or privilege under any law for the time being in force, such juvenile shall be released on bail if he has been detained for a continuous period exceeding 6 months and whose trial has not been completed. تو سب سیکشن 5 آف سیکشن 6 جو ناظرین یہ فرماتا ہے کہ جب عدالت نابالغان کی یہ رائے ہو کہ کسی نابالغ کی سماعت میں تاخیر ایسے نابالغ کے کسی فعل یا ترک فعل کی بنا پر نہیں ہوئی یا اس کے اماء پر یا کسی دیگر شخص کی وجہ سے نہیں ہوئی یا کسی رائج الوقت قانون کے تحت کسی حق یا استحقاق کے استعمال کی وجہ سے نہیں ہوئی تو ایسے نابالغ کو ضمانت پر رہا کر دیا جائے گا اگر وہ مسلسل 6 ماہ زائد نظر بند رہا ہو اور اس کی سماعت بھی ابھی مکمل نہ ہوئی ہو۔ تو ناظرین اس کے آگے سیکشن 7 ہے انویسٹیگیشن ان جوونائل کیسز۔ اب نابالغ کے مقدمات کی تفتیش کیسے ہوگی؟ سب سیکشن 1 A juvenile shall be interrogated by the police officer not below the rank of sub-inspector under supervision of superintendent of police or SDPO. سب سیکشن 1 فرماتا ہے کہ لازم ہے کہ نابالغ کی تفتیش ایسا پولیس افیسر کرے جس کا رینک سب انسپیکٹر سے کم نہ ہو اور سپرنٹینڈنٹ پولیس یا SDPO کی نگرانی میں کی جائے گی۔ سب سیکشن 2 The investigation officer designated under subsection 1 shall be assisted by a probation officer or by a social welfare officer notified by the government to prepare social investigation report to be annexed with the report prepared under section 173 of the code. تو ناظرین سب سیکشن 2 یہ کہتا ہے کہ ذیلی دفعہ 1 میں جو تفتیشی افسر نامزد کیا گیا ہے اس کی معاونت پروبیشن افیسر کرے گا یا کوئی سماجی بہبود کا افیسر کرے گا جس کا اعلان حکومت نے سوشل انویسٹیگیشن تفتیش رپورٹ تیار کرنے کے لیے کیا ہو۔ یہ رپورٹ ضابطہ کی دفعہ 173 کے تحت مرتب کردہ رپورٹ کے ساتھ منسلک کی جائے گی۔ یہ تھا ناظرین سیکشن 7۔ اب سیکشن 8 ہے ڈٹرمینیشن آف ایج، عمر کا تعین۔ سب سیکشن 1 where a person alleged to have committed an offence physically appears or claims to be a juvenile for the purpose of this act, the officer in charge of the police station or investigation officer shall make an inquiry to determine the age of such person on the basis of such his birth certificate, educational certificate or any other pertinent documents. تو ناظرین سب سیکشن 1 آف سیکشن 8 یہ فرماتا ہے کہ جب کوئی شخص
जिस पर किसी जुर्म के इर्तिकाब का इल्ज़ाम हो और वो जिस्मानी तौर पर ज़ाहिर होता हो या उसका ये दावा हो कि वो इस कानून के मकासद के लिए नाबालिग है, तो पुलिस स्टेशन का ऑफिसर इंचार्ज या तफ्तीशी अफसर ऐसे शख्स की उम्र का तयन करने के लिए उसके पैदाशी सर्टिफिकेट, तालीमी असनाद या दीगर मौजू से मरबूत दस्तावेज़ात की बुनियाद पर इंक्वायरी करेगा उसकी उम्र का तयन करने के लिए। ऐसी दस्तावेज़ात की अदम मौजूदगी में ऐसे मुल्ज़म शख्स की उम्र का तयन मेडिकल ऑफिसर के किए गए तिब्बी मुआयना की बुनियाद पर किया जाएगा। इन एब्सेंस ऑफ सच डॉक्यूमेंट, एज ऑफ द सच अक्यूज में बी डिटरमिन्ड ऑन द बेसिस ऑफ द मेडिकल एग्जामिनेशन रिपोर्ट बाय अ मेडिकल ऑफिसर। तो ऐसे वो जैसे मैंने बताया कि ऐसे दस्तावेज़ात की अदम मौजूदगी में ऐसे मुल्ज़म शख्स की उम्र का तयन मेडिकल ऑफिसर के किए गए तिब्बी मुआयना की बुनियाद पर होगा। सब सेक्शन 2 ऑफ सेक्शन 8, व्हेन एन अक्यूज्ड who physically appears to be a juvenile for the purpose of this act is brought before a court under section 167 of the code, the court before granting further detention shall record its findings regarding age on the basis of available record, including the report submitted by the police or medical examination report by the medical officer। तो नाज़रीन, सब सेक्शन 2 ऑफ सेक्शन 8 ये फरमाता है कि जब कोई मुल्ज़म शख्स जो इस कानून के मकासद के लिए नाबालिग नज़र आता हो, उसे ज़ाब्ता की दफ़ा 167 के तहत रूबरू अदालत हाज़िर किया जाए तो अदालत मज़ीद नज़रबंदी की तोसी की इजाज़त देने से कबल दस्तयाब रिकॉर्ड की बुनियाद पर अपना तहकीकी नतीजा कलम बंद करेगी और ऐसे रिकॉर्ड ऑफिसर में पुलिस की जानब से इरसाल करदा रिपोर्ट या मेडिकल ऑफिसर के लिए किए गए तिब्बी मुआयना की रिपोर्ट भी शामिल होगी। सब सेक्शन 9 नाजरीन, अब इसका सबसे डिस्पोजल ऑफ केसेस थ्रू डाइवर्शन, मुतबादल तरीक़ेकार से मुकदमात को निपटाया जाए। सब सेक्शन 1 विद द कंसेंट ऑफ अ जुवेनाइल और हिज गार्डियन एज द केस में बी द कंप्लेंट against a juvenile relating to offences as specified in subsection 6 shall be referred to the Juvenile Justice Committee for disposal of the same through diversion। तो नाबालिग की या उसके सरपरस्त की रजामंदी हो तो जैसी भी सूरत हो, इस्तगासा बरखिलाफ नाबालिग बाबत जराइम मुतज़क्करा ज़ैली दफ़ा 6 बज़रिया मुतबादल तरीक़ा निपटाने के लिए जुवेनाइल जस्टिस कमेटी यानी इंसाफ कमेटी बराए नाबालिगान को अरसाल कर दिए जाएंगे। तो नाज़रीन, सब सेक्शन 2, द डाइवर्शन कैन बी एक्सरसाइज्ड एट एनी स्टेज ड्यूरिंग द कोर्स ऑफ इन्वेस्टिगेशन बाय द पुलिस एंड ड्यूरिंग ट्रायल बाय द प्रोसिक्यूशन एंड द कोर्ट इन द प्रेस्क्राइब्ड मैनर। सब सेक्शन 2 में कहते हैं कि मुतबादल तरीक़ेकार को दौरान तफ्तीश पुलिस और इस्तगासा की जानब से कानूनी कार्रवाई के दौरान और तजवीज़ करदा अंदाज में अदालत की जानब से ये मुतबादल तरीक़ेकार किसी भी मरहला में बरूए कार लाया जा सकता है। वेयर अ केस, सब सेक्शन 3, वेयर अ केस इज़ रेफर्ड टू द जुवेनाइल जस्टिस कमेटी बाय द पुलिस, कि जहाँ पर कोई मुकदमा जुवेनाइल जस्टिस सिस्टम कमेटी को पुलिस रेफ़र कर देती है, तो दी सबमिशन ऑफ रिपोर्ट ऑफ पुलिस ऑफिसर रिक्वायर्ड अंडर सेक्शन 173 ऑफ द कोड शैल बी पोस्टपोन्ड टिल द फाइनल ऑर्डर ऑफ द। अब उसकी रिपोर्ट 173 जो थी उसको सबमिट करना पोस्टपोन्ड कर दिया जाएगा, उसको रोक दिया जाएगा जब तक कि कमेटी का हतमी फैसला ना आ जाए। सब सेक्शन 4, द जुवेनाइल जस्टिस कमेटी शैल डिस्पोज ऑफ अ केस with consent of person against whom the offence was committed by resorting to different modes of the diversion including। तो नाजरीन, इसमें इंसाफ कमेटी बराए नाबालिगान किसी मुकदमा को उस शख्स की रजामंदी के साथ जिसके खिलाफ इर्तिकाब जुर्म हुआ हो मुख्तलिफ तरीक़ों से इस तरीके इस्तेमाल करके निपटाएगी, जिसमें शामिल क्या है। नंबर 1, रेस्टिट्यूशन ऑफ मूवेबल प्रॉपर्टी, मनकूला जायदाद को वापस करके।
रेपरेशन ऑफ द डैमेज कॉस्ट, होने वाले नुकसान का अजाला करके, रिटन और ओरल अपॉलॉजी, तहरीरी या ज़ुबानी माफ़ी, पार्टिसिपेशन इन कम्युनिटी सर्विसेज, समाजी खिदमात में शिरकत, पेमेंट ऑफ फाइन एंड कॉस्ट्स ऑफ द प्रोसीडिंग्स, कार्रवाई मुकदमा का खर्चा और जुर्माना की अदायगी करके, प्लेसमेंट इन जुवेनाइल रिहेबिलिटेशन एंड, नाबालगों के बहाली मरकज में रखकर या रिटन एंड ओरल रेप्रीमांड, तहरीरी और ज़बानी सरजनश करके, provided that where the complainant is a state functionary and the offence has not been committed against a private person, the Juvenile Justice Committee may dispose of the case through diversions with the consent of the concerned public prosecutor. इसमें एक प्रोविजन दी गई है नाजरीन, ये शर्त दी गई है कि लेकिन शर्त ये है कि जहां मुस्तगीस सरकारी अहलकार हो और जुर्म किसी प्राइवेट शख्स के ख़िलाफ़ ना किया गया हो तो इंसाफ कमेटी बराए नाबालगान मुकदमा को मुतल्लिका पब्लिक प्रोसिक्यूटर सरकारी पैरोकार की रजामंदी से निपटा सकती है। सब सेक्शन 5 फॉर द पर्पस ऑफ डाइवर्शन ऑल ऑफेंसेस ईदर माइनर और मेजर शैल बी कंपाउंडेबल। अब मुतबादल तरीक़ेकार के मकासद के लिए तमाम जराइम, चाहे वो छोटे जुर्म हों या बड़े हों, जुर्म खफीफा हों या कबीरा हों, संगीन हों, काबिल राज़ीनामा होंगे। सब सेक्शन 5 डाइवर्शन शैल बी एक्सरसाइज्ड इन प्रेस्क्राइब्ड मैनर इन द केसेस। अब जो डाइवर्शन है, मुकदमात में मुतबादल तरीक़ाकार बुरुएकार लाया जाएगा। वो क्या है? नंबर ए, वेयर अ जुवेनाइल इज़ अक्यूज्ड ऑफ कमीशन ऑफ माइनर ऑफेंसेस एंड, जहाँ पर एक नाबालग जुर्म खफीफा का मुल्ज़म है, और वेयर अ जुवेनाइल इज़ अक्यूज्ड ऑफ ऑफेंस ऑफ कमीशन ऑफ मेजर ऑफेंसेस एंड द एज ऑफ द जुवेनाइल इज़ नॉट मोर दैन 16 ईयर्स एट द टाइम ऑफ कमीशन ऑफ ऑफेंस। तो नंबर बी है इसका कि जहाँ नाबालग जुर्म कबीरा के इर्तिकाब का मुल्ज़म है और बवक्त इर्तिकाब जुर्म नाबालग की उम्र 16 साल से ज़ायद ना हो। तो नाज़रीन इसका सेक्शन 9 ख़त्म हो चुका है। सेक्शन 10 पे चलते हैं, ये हमारा लास्ट आज का सेक्शन होगा। तो नाज़रीन सेक्शन 10 जुवेनाइल जस्टिस कमेटी, इंसाफ कमेटी बराए नाबालगान। Subsection 1 on commencement of this act but not later than 3 months, the government shall in consultation with the concerned session judge shall establish the juvenile justice committee for each sessions division। तो कानून, इस कानून के आगाज़ पर लेकिन 3 माह की तख़ीर के बाद ना हो, हुकूमत सेशन डिवीज़न के लिए मुतल्लिका सेशन जज की मुशावरत के साथ इंसाफ कमेटी बराए नाबालगान कायम करेगी। नंबर 2 सब सेक्शन 2 ऑफ सेक्शन 10 द जुवेनाइल जस्टिस कमेटी शैल कंसिस्ट ऑफ 4 मेंबर्स विद द फॉलोइंग कंपोजिशन। तो जुवेनाइल जस्टिस कमेटी जो होगी, इंसाफ कमेटी बराए नाबालगान 4 अरकान पर मुश्तमिल होगी, जिसकी साख्त हस्बे ज़ैल होगी। क्या? सर्विंग जुडिशल मजिस्ट्रेट विद द पावर्स अंडर सेक्शन 30 ऑफ द कोड हु शैल आल्सो हेड द कमेटी, जिसमें जुडिशल मजिस्ट्रेट, हाजिर सर्विस जुडिशल मजिस्ट्रेट जिसका इख्तियार इख्तियार दफ़ा 30 ज़ाब्ता फौजदारी, जो कमेटी का सरबराह भी होगा, डिस्ट्रिक्ट पब्लिक प्रोसिक्यूटर यानी एक ज़िले पब्लिक प्रोसिक्यूटर या पैरोकार। नंबर सी मेंबर ऑफ लोकल बार हैविंग एट लीस्ट 7 years स्टैंडिंग एट द बार अपॉइंटेड बाय द कंसर्न सेशन जज फॉर पीरियड ऑफ 2 years। अब मेंबर ऑफ द लोकल बार जो है उसमें से एक होगा मकामी रुकन बार रुकन, जिसकी बार प्रैक्टिस का दुरानिया कम अज़ कम 7 साल हो,
عرصہ 2 سال کے لیے متعلقہ سیشن جج کا مقرر کردہ ہوگا۔ نمبر 4 پہ کون ہوگا؟ ڈی پہ سرونگ پروبیشن آفیسر اور سوشل ویلفیئر آفیسر ناٹ بلو دی رینک آف این آفیسر ان بی پی ایس 17۔ تو حاضر سروس پروبیشن آفیسر یا سوشل ویلفیئر آفیسر جو بی پی ایس 17 سے کم رینک کا نہ ہو۔ اب ناظرین اس کا سب سیکشن 3 ہے آف سیکشن 10۔ The place of sitting of the Juvenile Justice System Committee may preferably be in the same premises where the Juvenile Court holds sitting۔ اب Juvenile Justice Committee جو ہے نابالغان کا مقام، انصاف کمیٹی نابالغان کا مقام اجلاس ترجیحی طور پر اسی عمارت میں ہو سکتا ہے جہاں عدالت نابالغان کا اجلاس ہوتا ہے۔ سب سیکشن 4 The Juvenile Justice Committee shall perform following functions namely۔ اب جو انصاف کمیٹی برائے نابالغان ہے وہ درج ذیل امور سر انجام دے گی، وہ نیچے دیے گئے جو یہ ہیں، نیملی جو یہ ہیں کیا ہیں؟ نمبر 1 dispose of the case through diversion upon referral from the police, prosecution or juvenile court as the case may be within a period of 1 month from the date of the referral۔ نمبر اے میں متبادل طریقہ کار سے پولیس استغاثہ یا عدالت نابالغان کی جانب سے سپرد کردہ مقدمات کو سپردگی کے بعد اندر 1 ماہ نمٹائے گی یہ کمیٹی۔ نمبر بی انسپیکٹ دی آبزرویشن homes and juvenile rehabilitation centers and may give direction to the officer in charge of such places for the measures to be taken for welfare and social reintegration of the juvenile kept under their supervision and۔ تو مشاہدہ خانہ جات اور مراکز بحالی نابالغان کا معائنہ کرے اور ایسے مقامات کے آفیسر انچارج کو ان کی زیر نگرانی رکھے، نابالغان کی بہبود اور معاشرتی ادارے میں واپسی کے اقدامات کرنے کے لیے ہدایت جاری یہ کمیٹی کر سکتی ہے۔ اینڈ سچ ادر فنکشنز ایز may be prescribed۔ تو ایسے دیگر امور سچ ادر فنکشنز ایز may be prescribed جو تجویز کیے جائیں وہ بھی یہ کمیٹی کرے گی۔ سب سیکشن 5 آف سیکشن 10 For the administration and functioning of Juvenile Justice Committee, provisions of staff shall be within the powers of the session judge of respective district۔ اب سب سیکشن 5 کہتا ہے کہ انصاف کمیٹی برائے نابالغان کے انتظام اور انصرام کے لیے سٹاف مہیا کرنے کے اختیارات متعلقہ سیشن جج کے پاس ہوں گے۔ تو ناظرین یہ تھے سیکشن 1 سے سیکشن 10 تک جوونائل جسٹس سسٹم ایکٹ 2018 جس کو ہم نے آج بڑی تفصیل سے پڑھا ہے۔ تو آپ سے التماس ہے کہ ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو بھی پریس کریں تاکہ نئی آنے والی ویڈیوز آپ کو بر وقت مل سکیں۔ ناظرین ویڈیو دیکھنے کا شکریہ۔